بلحسن تشيبالون ذا نتاع رفاس la JSK غاسيما يني تدرت نتاع في مومن ذا شي مرة دينا بلحسن تشيبالون، ذا شي مرة دينا في دب خوطا نتاع في مومن، ذا شي مرة دينا في القداش اللي كنا نخدم قلنا نتاع في مومن. زوالا قلنا تنمية الون surtout le comité d'organisation غادي نشوف النهار ذاك اليوم نروح الفرح، والله راه مساكن ساعة ساعة شغل جا شغل وسع. السيمين يعطيك الصحة. خاطر généralement je n'ai jamais refusé les invitations des villageois. تنمية، يعطيك الصحة، تنمية. مع دار ندير داوسي ماشي ماشي شي. جاب الله. Donc il y avait pression, je suis venu, je suis vraiment heureux d'être là, mais malheureusement, là, c'est à chaud actuellement, je dois repartir. C'est pour faire marquer un peu la présence, faire plaisir les jeunes Guinée. Merci. Parce que même les l'interquartier, ça nous honore déjà un grand joueur. Et pour moi, ça me fait encore plaisir. Et إن شاء الله, à d'autres occasions, إن شاء الله, on sera là. إن شاء الله. En tout cas, je serai là. يعطيك الصحة، تنميتك بالحسن، كاين غافو كاردن، كاين نتمنى تغزي العمر، نتمنى تغزيك العمر. ان شاء الله. تنميتك. بارك الله فيكم.